شهر رمضان الذي أنزل فيه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وآله أجمعين. اللهم ارزقني فيه طاعة الخاشعين، واشرح فيه صدري بإنابة المخبتين، بأمانك يا أمان الخائفين. ماہ مبارک رمضانی دی ایام کننا، دی ساعات کننا، دی لحظات کن خدای متعالی سی خوری خاص بندان فرس ایک توفیق چک قرار تنگ فیت پن اے ایام کننا الزامنا اجق کننا دی ایام کن فرغیت شهر اللہ زرے دل زو خوری رول نسبت تامسوست وانا خدای متعالی سی خوری بندان لا دل زاوینو فیوزات کنی دے زگو فسنا بندان لا دعوت من مسوست خوری رول اونزرے وانا الزامنینو سی انسانی کا واجبات کن، مستحبات کن، مکروحات کن، گامت چوخ بیسا خدا سی فرض بیاسوس انسان مکلف ان نسی، لیکن دل زونا الزامنینو فرغیت دل زاوینو دی فیوم یت پی ہیش پو دی تام یت پی نیت پو سی خدای ذات پو سی عبادت قرار تامسون. نومکم فیہ عبادہ وانفاسکم فیہ تسبیح. وانا دی ماہ مبارک پینو انسان لا لغلا کیوں منین میت پی اعمال کنین چک پو یا دعاؤن نا استغفار کن ان دی ماہ مبارک پینو. وانا دعائی کتاب کنینو چام سے دعا دی ماہ مبارک پو ندرس مخصوص بیسے او مسوست یاؤنین چک پو دی جغزری دعا کن انسان لدے گاما توفیق مسون آرنا کم از کم دی ایام پینو دی جغزری ہر روز زیر بیوت پی دی مختصر دعاؤن انسان لتوفیق حاصل گوارگوس. وانا دی دعاؤن سیدے اے دعاؤن نچوخ پو معارف الہی ان دی دعا پینو گیوت. وانا دیرنگ رمضان چوغی جغی وارد سو سیوت پی دعا پو فقرات کھائیک جملہ کھائیک ندرس مشتمل یوت اور مطلب کھائیگی رول یا دعا بینو اشارہ سو سیوت من جملہ کو کسل بیوت اللہم ارزقنی فیہ طاعت الخاشعین. خدایا دی ماہ مبارک پو بینوک دل زا بینوک دے خاشعین کنی بیایت پی اطاعت پی غیل توفیق شجد بیس. واشرح فیہ صدری بی انابت المخبتین اور غیس ننگ پولا دنے وسعت چک شجد بیس دنے ظرفیت چک شجد بیس کی دے بی انابت المخبتین دے خشونا خضوع انگان سے یوت پی دے بندگان کنی چی بس توبہ بید نارنا دینے توبہ بی آیت پی دل زابینو غیلے یعنی سی توفیق شجد بیس. دین آخر پہ نکسل بیونگت بی امانکا یا امان الخائفین لے دے ذات پو یری دے امان پو ندرس نزگاغت کی بی امان الخائفین یری ذات پو چنزس نارنا دے خائفین جخن کن لا امان من میوت پی دے ذات پو ان. وانا مطلب کھائیک دی بینو او مسوست چک پو چنزس نارنا اہل خشوع رو اللہ اشارہ بید دی دعا پو بینو کسل بیوس خدایا دینے غیلا بندگی بیایت پی توفیق شازده بیوس کی طاعت الخاشعین زرمی تخت پسوست اہل خشوع بیایت پی دے طاعت پنا فرمان برداری بیان غیل دی ماہ مبارک پینو توفیق شازده بیوس. وانا اہل خشوع سوین خشوع خواہ چی لزرت چین دے صفت چک انزر بنا انسان لگا چیز چک اگر کھولا سمجھے اومیت پو شٹ پیت پو مشکل سو نارنا قانون کلی چک انزرت کی خوی زید پولا یعنی سی چنزس نارنا اگر سو چک لا سمجھے اوسن نارنا دے چیز پو سی خوی سمجھے اومیت پین وانا خشوع چنزر بنا
تکبر زد این دچی لقمان حکیم بارن اوم سوست خوال تریس لو چازه بنا لقمان چنزه نا حکیم زر معروفیت پا اهل ادب این پا مؤدب شخص چک این منا چیگی سی تریس لو دی ادب پا سوی خنالسا پنگان لو پنزه بنا جواب پا یومینس لو بے ادب کنی خنال لو پیت پند ادب پا وانا ادب چنزس نارنا بے ادبی زید پو این یون چوخ پو خشوع زید پو چنزس نا تکبر این تکبر چی لزرد زبانا خواه چوش اس پویت پو چوف چایت پو اون نظر این میکیو میت پو لا تکبر زرد خشوع چنزس نارنا خشوع تواضع دی سانکو چنزس نارنا یا مانا چک پو با استعمال گوت کی سوسو چنزس نارنا ناچیز شس پویت پو رگوفاب سیکا دوک پویت پو خواه لخواه میتو میت پو لچی زرد زبانا خشوع زرد وانا خشوع نا خضوع اینو علماء سے فرق چک بیان بید خضوع چنزس نارنا خود ظاہری انسانی بیایت پیده تواضع پولا خضوع زرد لو بزرگ شخصیت چک ہستی چکی سامن لا انسان تھون من چنزس نارنا خوصی خواه لنگین فی چنزس نا دبی احترام چک بید دبی سامن چنزس نارنا تواضع بید دول زرد خضوع اونا خشوع چنزه نا انسانیس نینگش کل نبیو میاد پیده صفت پول زرد لو خشوع وانا خشوع اینو گا قسمی ریا چک دکھاوے چک لستان میاد پالا بیایت پی امکان میں چازه بنا خوص نینگش کل نبیو میاد پی چیز چکین اونا خضوع چل زرد زبانا ممکن این دینو ریا سے شامل بیایت پو ممکن این خوش نی پہ یہاں چک دک پیوت پو کھے کھو یہاں چک زر بیوت پو وانا اگر خدای نکرده سو چگین دی صفت پو اونس نارنا دیول زر بسونسد منافق اہل نفاق صفت کنین ان زر بسونسد روایت کنین اوم سونسد اگر خوی ظاہر پونا باطن پو چک مسو نارنا فہو من المنافق خوچن زس نارنا اہل نفاق کنشتنین اگر خوی ظاہر پونا باطن پو چوس مسو نارنا سنی پہ خیاں چک کھوی خیاں چک خشوع اینو دی امکان پو مت پیت پن خشوع چنزس نارنا اہل ایمان علامات کنن ان قرآن مجید اینو دچی مؤمنین صفات کن بیان بین چک کسل بیوت قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون اہل خشوع چنزس نارنا مؤمن کن زس نارنا اہل خشوع کونی چی بید زبانا فی صلاتهم خاشعون سو سے فیق کنینو خضوع اور خشوع ندرس فیق بید بیایت پیده عبادت پو بینو خضوع دوگد خشوع دوگد انہیں فیق پو نغتن گاما سی بید چاہ زبانا مسلمان ان مناتے کھا لیکن غاتے ہیں موت پو بھی چنزس نارے نا خضوع نا ہمراہ میں صرف واجب انوانے کہ یہاں نغا سی فیق پو بید عبادت میں لیکن خشوع میں دیاو پر یہاں چنزس نارنا فیغنو تھتم گو نارنا نورد نارنا دے وجہ پوین چازه بنا خضوع خالیت پی وجہ سکھا وانا انبیاء بارینو سیا صفت پو اوم سونست من الخاشئین زر قرآن اینو وکانو لنا خاشئین دی ماہ مبارک پو خدا سی غتی فرس دسترخان چک بیاس تھیم سونست اور غتا زس نارنا خدای مہمان زر بسونست وانا خدا سی دی ماہ مبارک پینو یا لنگال چنزہن مہمانی چیح بین زبانا قد اقبل الیکم شہر اللہ بالبرکتی والرحمتی والمغفرہ مغفرت نا برکت نا گناہ کنی عفو نا بخشش پو یا چنزس نارنا دی ماہ مبارک پینو مہمانی توری خیان غالب بیایت پینگوانا خدای متعالی بارگاہ نو دعا بیت خدایا غیزس نارنا دی ماہ مبارک پینو کما حقہو دی فیوزات کو نشتنا استفادہ بیسے غیر گاما اہل خشوع اور خضوع قرار توں یا اللہ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.